مس كنا وياك ودي توالينا المغاربيه في السنه كانت خمس مزيغ ودينا الزول في الاول نصوف يسول غار ثديانت بوساقي مازال هي نسقرديش انا نتسرثي في ثمور ثاني الجزائر امينو ثدي لان سقيض لي ساقي هات التفراتاقي دي فغن الساقي دي قوميس للخبر يوث انتفرات دينا مكان مس عبد الرزاق مقري يشقعد انت سيماني سيوث انتفرات اي يعني يوقي يدخمن شافارا جنس وقي كتكند وشافاري نس عندها يسنينا اشو يقدرون اسناقي اشو ثمليليتي ديلان يدس اكو سعيد بوتفريقه ذنوا ايدي ملال امش ايدي ملال نكون جوستومون ساكي انخدم ثاد تاكي وكن ادنني الصفقه يا مقري من تاي هضر ذاك كاين هذه الصفقه يقلن جيرانا يعني ارزانت شران الاسلاميين مو يسمى الاسلاميين اكو القدماء يعني لي زونسيان دي ار اس كنا ساكين نبغى نفكك شرايس تقسيين غف تمثال تاكي ذا شو الصفقه يا مقري ذنوا جير ذنوا اكو ذوا اثلا ذا شو يقلن زداخليس امش اثلا سي بور سا تتوتاكي نسميها لو ديل دو مقري كي كوا اي كومون صفقة مقري بين من ماذا وكيف هي ولكن ادن سقردش ثمثال تاكين ساعه كاين يفقاون ام كل ثيكلت ذاكي ديال البلاطو ديالين يذي سين يفقاون الحرمه ديال الجهه ثيفوس ديالي وعرف عزي ذا قداش ديال السرثيث ذا نغماس مس عزي ازول الزول حسين الزول يوم ذاك اللي هنا نور الدين الزول الحسن سياده كينا ثمر تمقران تسقسم غازيه لا قبيليه لا مزيغ يا لا مذان ايقومنون سي ناير ثمر تمقران المعرض نون ثاني تعطيك الصحة سي الجهة تصدمات ديالي دي مس نور دين عويسات ذا السلمة ديال السداويت ذا موسنا ديال السرتيت الزول العسلامة أكيد سلمى بالحسين عسلامة ميرسي رايس ذي تليفون هذه ذي نغمس حسن الوصيف ذا نغمس ولاد نساء ذا موسنا ديال السرتيت حسن الوصيف الزول العسلامة زوج لك حسين زوج لونك ودينا الشيخ عرب عزير الشيخ نور الدين وكذا كوردي سوى الزول العسلامة نول قسم غاز يكونوا وياك صحي تسقسا مكاز بلا العظيم نعدي غطوريق تاكي غادي يخدم سليمان بن عدي ودنوغل عبد الرزاق مقري غسلوين وكذا نحم سيتي كلت نظن دفاع سيمسلاينيك سوها من التساطاس يكشدن غير فراني نتسلويت جوجلاف والساعة 19 عندها قلنا بلي العسكر الجزائر سلف سوفير نقدم من يكودين سلمان نوثني إيجارزان غيكس فشلن تمثالت نوخار نتفراني نتسلويت يمسلينا كيا يفكاني دي وغميس الخبر اشو كان يسوها من دي ثالوث ثاقيا ذاكن مقري وديس فهمارا ذنوا انسلمان ايدي قصد سيمسلاينيس خاسوما سيدا ما نظن نفهم باللي سلف وفير نقدمن نتسيقصد الجنرال توفيق عبد الرزاق مقري ثقراقيا يعرض ديوراريون الدور يعنان او خار نتفرانين نتسلوي ثمين ساعة يعرض نقال مكريسة دي ثيكثيويني بعد ميكس تعرف باللي يملال ياكل هماس اسلواي السعيد بوت فليقة عندها مسلايين غفاطاس نتمثال شو كان يضحى دي ثقرا باللي عبد الرزاق مقري يشطاح يوذرغا ليمي وفادي مانيس وحدس ذوق النار اسارثي اشو كان اين نفهم دي ثفرات يديف كاسكي وغميسن الخبار نعذق مسلاني يديف كا وغميسن الخبار ذا كنت تيدت يلا ومنو غادي تقاشوش الحكم على دغا من زمرن نفهم ذا كن يلا ومنو يار تغليف نت محديث ياكل السلويت نت يوذا يعنان ثالث تيس خمسة نغلو سانكيام موندا وذا نفهم باللي غاس بوساكي ذا كن عبد الرزاق مقري عرقتاس مرة بعد مي مازال كان ثلاثة وقورن غف فراني نتسلويث ايلين افريل 2019 نظرا باللي مرة عبد الرزاق مقريف غادي يرشح حمانيس دي فراني نتسلويث لو كان هاث يديوفا كران طمع صورو دي سدين دي ثمورث الجزائر اشو كان يمسلاين يديف عبد الرزاق مقري يعني او خارنت فرانين نفهم باللي هاث داخلو دافو لانا قادي مالن غير راياكيا اشو كان دي غن سي ثماني ظن نفهم باللي داخلو دافو لانا قاد يقون زان راين وخارنت فرانين السقسي ذا شو يدي خفيس عبد الرزاق مقري هاث يعرض ديا وكرا التريري في سقسيين يشدن تفرانين تسلويت جوج لاف والساعة 19 دا يقلنا بلي هاثي لا طمع ذاك نسلوي بوتفليقه ودي ترشح حريمانيس إثاليث تيس خمسة اشو كان ينسوها من دي ثمورت الجزائر
لكن مازال كان 3 وكون غف تيعاد مر الفغيك سعنا زال المقرون ورثورا ونزرارا ماذا قلا ديال التفرنيناكي نخاطي مزرا بلي كاس الويا عبد العزيز بوتفليقه ارثورا وديلو على الكور الكتورال اثفرنيناكي يكتوع قلنا ديليت افريل 2019 ماذا قلا مقري يبغى يخدم كالخدمه وذا فو كنت قارن يمسناون تسارتيث ذا شو تيجان ديال الوقت كي بدات اديف كي مسلايناكي وغميس الخبر يعني العسكر سرف سوفير نقضي من ياكدين سلمن مزرا بلي كيفان حمس نتا انت ما تنسلم تاكني فويلي انا رجو السناقيه ايدي الدوني وكنا نوالي ذا كانت دون الامور دي ثمور للجزائر بعدها كوين يشدون غير الفنانين تسلوي دو جوج 19 اديليت وتسيليتارا اديلي اخر غادي وسغزف انت اللي 9 نسلوي عبد العزيز بوتفليقه تريريث اسنرجو والسناكي الميرثي مس سليمان بن عديغه في ثوريق ثاقي بلا العظيل مس اعرف عزي الزوليتي كنت نظن بس اعرف عزي امشي ثورة تمثل ثاقي يعني تصريحه ثاقي يتروحون سي الجهه على الفيض المس مقريه شحال وياكي يعني ثوره قلت لنا الزولت المرتاح حسين ما تيتيك انت من زولت يقعرض يعني مقري وكني هذه يخرجون كيلك سورت لي كارت كومون دي مقري سي كيلكان نسنيت دي تمثالت نتسارتيت سكواس نتسعن ماشي ميتورا ديون بومدان يقتلون دو مكسا يكتشن دو وشن نختي داك خاطر يسعى ان بيي دي لوبوزيسيون ان بيي دي الحكومه ان بيي دي فغادا في الحزب نسن يعني شحال وياكي باسكو الحزب نسن دو مانيير جينيرال دونك نختي بلي العبد اذا كتسن دو وشانون العبد اذا كتلون دي مكساون من يتشادو وشن يعني واش فغادا حماس ماشي بواسا ماذا ساكي يكتكان ذي البوفوار ماشي ماذا ساكي شكا عندي مينيت ماشي ماذا ساكي لان داخل يعني تلمس البوفوار بواساكي نيغوسيي دابور مرات نيغوسيي لارمي صافي دير كو تقبلوا باللي لارمي تكشم دوك السارتيت وكنا نتسارتيت يكون كوني نشوف ما يسوي لي لارمي يسوي لي قاد صالح كاين هذه غارونتي كاين سيدات باللي دي لا لاتر دي شكاع باللي قايد صالح دوني لو اوكي باش اسكو مازال يكبر نتسرديت دي تمورتنا تروحون تشاورون لارمي هي كي وكبر نتسرديت وسي لا قرا خاص ما الا تروحوا تهضروا لارمي دون ان كادر كونستيتيسيونيل وكنا السينير تمورتنا هثن ما الا غنكدي الحكم ذا الشيء اللي غتخدم لارمي هذا ذا الشيء جو سوي داكور خاطر لو ميليتير اي سومي او بوليتيك او بوفوار بوليتيك ملي تمورتنا غنزرا كل بليك سي الكونترير Donc, il faut pour avoir l'aval de l'armée par rapport à l'Ouïn d'Ahka. À tel point, il s'audara mi vrar les propositions, il a dit Khdem, Nareda si Khdem, Saad Bouteflika. D'abord, Saad Bouteflika, il représente quoi? Officiellement, c'est un conseiller du président. Un conseiller donc, qui l'a reçu comme si y a un maquinier, c'est le président qui l'avait reçu. Les institutions des Mourtena, où c'est intérêt que le climat. Même un parti politique, un responsable de parti politique, où c'est le climat et les institutions. Sinon, ou bien, reçu par le président, un des conseillers politiques du président n'a pas le chef du gouvernement, le chef du cabinet. نتا ما كان يستخبري سعيد بوتفليقه يسعى ان بوست ان تدغاوله ديال الشان المغاربيه ياسمنياكي ان مؤسسه عموميه تاي غاديني بيان سور لا ريزيدونس بوتفليقه اي غير ماشي ويحيى ويحيى شفت كابيني ويحيى اي كما تشتي كتم كون هذا عرضا مليل رئاسه الجمهوريه يتسيي بارتو لينا ثيت انا كايني سليغاس يعني جي سويفي دايور هذا سدعاودا نغاثي دون اون ايميسيون سليم هذا سدعاودا غير كيديني يعني جوران كرون مارج المغاربيه مغاربيه لا سول تيليفزيون اذا كيصوتون تخدم كاين دي بلاطو نهضروا دفلا المسلمان لا دي سيني نوار نهضروا دفاني قدران دي الشعب الجزائري سون اوكان كومبلكس سون اوكين ليميت ويجي داين لا سول تيليفزيون دي هضرنا كاكي داين دي تاكنا سيرم يزرفن بومدان سيرم اللي بوال دي تمورتنا مقول هذا شي دينا D'abord, il propose la révision de la Constitution. Il a un أدنو غلا قشو دي لاندي ثفرات أدعى كان غور مس نور الدين أوسط مس أوسط ثغالي ديوث انتفرات ثورة هذه لاباج فيسبوك من حركة مجتمع السلم تقارد لم نرسل أي وثيقة لأعضاء مجلس الشورى الوطني لا رئيس الحركة ولا أي عضو من المكتب الوطني لا يوجد عندنا أي سر نخشى أن يطلع عليه غيرنا
يعني في كان ديمونتير مثل فان ندركني ونخدم على ثفرة جراني استقين الخبر يوتيد صورس وكذا ندنا نوثني نكوني ساعه نتيني ثفرة داكي يديش كاع مس مقري جوستومون. الحمد لله والصلاه والسلام على رسول الله. ايها الاخوه الافاضل ايتها الاخوات الفضليات، السلام عليكم ورحمه الله وبركاته. اسال الله تعالى ان تكون سنه جديده عامره. لقد اطلقت حركه مجتمع السلم مبادره التوافق الوطني للم شمل الجزائريين. تاكي سفرات سيدي شكاع ساكي نساد كيو ساكي ذا فيسبوك نندو شكاع نرا نكون يا نقيمه ما كنت تفرسا كيستو شكاد يمي لا بريسا كثهضر فلاس باش يوز مرضان دين. والله يعني دينا عجاب بنادم كون شتكيني يعني القلان بضيار يوث الحاله وفهم والو السياسه ثم زوث ماشي ذوال الكذب ماشي ذوال الحيله ماشي ذوال ادي نظام نفس تجد النفس الوقت هذا السياسه ادي ذوال تيدت اول نصواب الوقت كينيا لا تسنات الحوايج يعني قد خسر قصيتها كينيا اقتراحات المقرين المبادره للناس ثمن زوث لي انستيتيسيون ولاش الاحترام للنست الدستور انت يقلان الحاجه الاساس تمورث ولاش الاحترام للنس يمي نغرا نديناكا غاسكني لان ديمونتي لا معنى يهضريتي انت يهضريتي داكينا لاش المغاربيه يهضريتي الجماعه يحضرنا كويس شحال واقي قارتي قارنتي باللي لي السيناريوهات ماشي حاجه ماشي امك اي يزمر بنادم يخدم من السياسه يبغى باش اكذوذ ادي يسعوا الثقه يسلمنا كينيا ياخذ من السياسه ما الا خدم الحوايج خارج اطار الدستور نغيبان يناد باللي العهده الرئيس اسفاك يبغى يرشح ايمانيس ما يرشح ديمانيس اثر ماشي شرعي لانه يبان الحاله الصحيه يون الشرط الاساس تيلي الصحه الرئيس تقوى لا معنى امك يون اسلماذ يون الحزب كبار ام حمس يعني ماشي ذا كبار ام شطوح ماشي ذا كبار اجديد سنن السياسه تيك قديما امك الذي يخدم اقتراحات يقلان خارج الدستور ما نبغى ادوغال الحرمه يثمورت ما يبغى ادوغال السياسه ادوغال فريديس تنتفهم فريد الى ان احترم الدستور ولاش الاحترام كيان الدستور يعني بكل جانب يعني ياكل بول بوزيسيون قديف كاثين تضمض ديك سنت دعفس القانون دعفس المؤسسات دعفس الدستور ام كانت تفغاض يعني حلو حلاكين لكن السواح ضماني كثار ادوا يمكن ذكيه سي اون نوفيل تاع كيف الساكيني فغاد الاخبار موريتانيا الرئيس نسن فغانا كاكرا اسخدمنا كثير باش يسكن برولونجين باش هذه يسمر هذه قيم بور تروازيام موندا الناس نتغي مغارا pourtant c'est un militaire pourtant c'est avec un coup d'état يقبض الناس نخدم يخدم مازال يمانيس يخدم مازال يمانيس يخدم مازال تمورتيس يخدم مازال الدستور تمورتيس موريتانيا انحقار نكونيا حتى نتسكن عندك الدروس الاحترام من الدستور الاحترام للمؤسسات الاحترام اول بوكذوذ النسنت سي دوماج بس حسن الوصيف ادنو غال شطوحه فين دينا مس مقري اسمها الصفقه يعني نديل نكوني نظرة يعني مثلا نهضر في الصفقه هذه نسي نظرة فيه ونسياقي استقسي مزوروا هات سبوزي لي زالجيريان ساقي جزائريين انه جيردانوا ياكل ذوانيا واثلا الصفقه ياقي اما شحال يقعد قارن مقرض غانتا يا ماكن الى الخلاف في الجيش ياكل الرئاسه ذنويه اذ لي دو كوتي ياقي يعني غير هنا يا سيد مقلاس ذا شو تذكر ذاك ما بالطمن يدي روحن وليدي الخبر يلهم ذوني هذا غادي يسيولن ونوثق بالعقل مشاكني ثوراي ونوثق بالعقل هي الخبر يكسوغوث يا ثم زندي حيقل يساولني كما صار الموت يعفو ربي دونك يا خوياك واقي ثورا الى قد تفهم من دا شو ثما لوبوزيسيون اورغانيك نو لوبوزيسيون بيريفيريك هكا خاطر توت انيشياتيف توت ريونيون toute initiative, tout appel de rassemblement entre chapelles politiques affiliées d'une façon ou d'une autre à l'un des clans du pouvoir, ou entre chapelles ou avec des cercles qui veulent jouer un rôle dans un futur proche
au sein du régime, au sein d'un système politiquement indéfini, ne peut pas offrir des perspectives à l'Algérie de sortir de son impasse historique. Toute cette agitation politique à laquelle nous assistons concerne la crise de fin de cycle que vit le régime. Elle ne concerne pas la crise de l'Algérie. Les deux faits sont, ces deux réalités sont à distinguer. On بعد ما تولي ذاك les initiatives هكي ما تولي ذاك الشغل يساوي هكي كل ومدن سلاك هكي elle manque de profondeur, cruellement de profondeur intellectuelle et de hauteur politique pour offrir à l'Algérie des perspectives de sortie de son impasse historique. Mais la sortie dernière de Hamarouch, ils sont superficiels. Il faut saluer sa hauteur intellectuelle et sa profondeur intellectuelle et sa hauteur politique. Ashourar, parce que il nous invite à réhabiliter le politique et la politique en commençant par réhabiliter la pensée politique. Et dans la pensée politique, il nous invite à réhabiliter la perspective historique. اسمكتير ذا شو تمثال يفقلق نخمم ذا شو إذ ليطا ذا شو إذ لارمي ذا شو إذ لا ناسيون ذا شو إذ لا سوفرينتي. Toutes ces questions-là sont fondamentales. D'ailleurs, il y a des textes qui l'objectif de novembre, la proclamation de novembre, c'était la restauration de l'État algérien. Au milieu du XVIe siècle, et l'État algérien a été qui était fragile, qui était peu représenté, a été phagocyté, ensuite détruit. De l'autre côté de la Méditerranée, il y a eu la construction de l'État westphalien, l'État-nation et des souverains, les populations européennes, si des régimes monarchiques de droit divin, au régime de l'État-nation qui a permis de créer des liens charnels avec au sein du triptyque population, territoire et volonté nationale souveraine. Concernant nos territoires, la disparition de l'État central. Cette réalité a permis justement, a fait de nos territoires des parois faciles à la colonisation. Les révoltes populaires qui ont eu lieu en Algérie ont manqué cruellement de cette dimension de l'État. Elles ont échoué. Il a salué l'esprit incubateur de l'OS en février 1947, qui a défini les grands axes de la lutte, non seulement de la lutte pour l'indépendance, mais aussi de restauration de l'État algérien. Il y a eu, d'ailleurs, c'est suite à cet effort-là qu'il y a eu tout le travail qui a permis le déclenchement de novembre 54. Il y a eu la création des premières instances de l'exercice de la souveraineté par les Algériens, en l'occurrence le CNRA et le عقلنا اللحوق وغال شطوح على مقري باسكو ساعات تصل الوقت معليش سمحي كان d'exécution. Il y a eu la représentativité de cette souveraineté par le GPR, même si Nassil Hussein on parle de souveraineté, mais il faut qu'il y ait un cadre représentatif de cette souveraineté. À côté de ça, il y a eu l'effort diplomatique qui a permis d'installer la question sur le plan international et de l'inscrire à l'ONU. Et c'est ainsi que la souveraineté française a été remise en question sur le territoire algérien. Tous ces éléments-là, la constitution des éléments de l'AEDN, leur mixage au niveau des frontières par les 3B, les 3B, la création de l'EMG ont été déterminants dans la construction de l'État algérien et le façonnage de l'armée algérienne. Mais l'État algérien, l'État, c'est l'émanation du peuple.
Et c'est aussi justement, Hassan, la Hassan, concrétisation du consensus national. Justement, Hassan الوصيفة ساقي l'État algérien ذات ثفرات نحمروش التصي تغران نندمك le grand absent des ثفرات نحمروش justement c'est le peuple algérien. Il ne s'est pas adressé الشعب الجزائري et même la classe politique الجزائر وفهمنا النيفو ني à se demander ويا ذا تقارن نيمو ميدي كيف ثفرات نحمروش. مي لو كان ندنو على الساقي حسن الساقي تسمى مقري يهضر دا في المخابرات التوفيق يهضر في الاحزاب الاسلاميه انت ديون ديك سوري فايداريا كيفاش تلاقي اما الاحزاب الاسلاميه اما سكويكي بيجي قرار c'est-à-dire موقع بيد l'initiative الهان l'esprit de suspicion سيرجيت فما الحمروش il faut pas lui coller des velléités d'être candidat les Algériens ne sont pas capables de réfléchir pour comprendre le message de Hamrouch. Nous connaissons que le dialogue, il y a des si le Hussein c'est le message d'Inès, c'est soigner les sorts. Nous connaissons donc nous avons appris à comprendre, à décoder les messages, à comprendre le message politique. Au sein de la société algérienne, beaucoup de personnes, beaucoup d'acteurs qui peuvent mener des débats de cette qualité au sein de la société. Donc il ne faut pas traiter que les Algériens comme des mineurs. Ça y est, la sortie elle s'articule, c'est une sortie superficielle, pro-superficielle d'ailleurs, qui s'articule autour de simulacres de la présidentielle. D'ailleurs, tous ces acteurs-là, tous ces appels-là, toutes ces réunions conjoncturelles, les contre-natures, notamment entre l'opposition organique et l'opposition périphérique, ils ne mènent à rien du tout. Elles concernent la crise de fin de cycle que vit le régime, elles ne concernent pas la crise algérienne. Ok. Donc, واقي انا هضرنا كاف في الدار السوداء ديجا الى الفيل على بات يسا فيل على بات دونك مي هكذا كان تيدت بور موا السي ولا كي ديسا ولا كي سوبرفيسيال سكي مانتيريس موا قيميذنا حسن تولادو على غوريش مس عرب عزي جوستومون حسن وين شطوها ليستوار يعطيه الصحه مي ادنو غال تمثلت المقري جوستومون السي ولا كي ديسا ولا كي أتصل قارن يعني الصفقة يا كذا شو كيفغا دينينا شو كذا هضرن نسي حكاد ذاك ولادي المغاربيه حكاد ميذي ذا غندير المناسبات نظن ان هذا ما كاين ودني غير كنت كاع كنديرناها ساكي كي قارن كوني تفراساكي ولا شيت ولا شاك السيس كونين ولا يعني لي بوين كي يديران دي تفراساكي ماشي كان ذي يوث امشي يعني ثوالا تشتيني لي زابيلاكيه كنديرنا مس اوسط ما ندم ثم زوار تناثيس ثلاثه وانتو كذا نعفسها في الدستور. Effectivement, la lettre de Hamrouch, c'est une lettre qui d'abord un message adressé au pouvoir. Les maires de l'Evry, c'est le niveau mais malheureusement, voilà, les qui sont là pour, ils ne s'inscrivent pas du tout dans cette agitation généralisée, programmée du pouvoir. L'alliance officielle, le pouvoir avec l'alliance artificielle qui tourne autour justement de l'alliance officielle dont justement Mokri, il va se faire mais si le ticket de Zouarout, il a dit si vous le Mokri, الحاجة ثم زواروث ما فهم يسولد يوكلني في l'aéroport des élections présidentielles ينثيد وغير اختبرت كي دي في كذا الو بعد هضروا l'aéroport des élections présidentielles كنت ذا خبر اذا قلنا ندير لوبوزيسيون يشبه يا ربي فكرنا ديماني كما كيدينا كما نور الدين بليك تعفصل لا كونستيتيسيون كان بارتي بوليتيك نورمالمون ما الا يخدم غراس على لا كونستيتيسيون ذي الغساس نتموت لا كونستيتيسيون ما الا كبر نتسرتيد تروحون بور جوستومون ديك رازين لا كونستيتيسيون ذي نوريا من الشعب ساكي لو بوفوار ويستعرف هذا نيس الشعب نيس لا كونستيتيسيون دايور لا بلوبار دي بارتي بوليتيك جالس المقري جو لو ديفي اش كسادي لا باز انت يقارن كاين اللي غادي 48 الولايات اللي غادي برا يزمر هذه هو مي لا رياليتي لو كان تيدي اون فيريتابل اليكسيون ديموكراتيك dans le point مقري خاطر ما فات ولاش لي زيليكسيون ما فات البوفوار يجي يتسكن لي كوتا بور لي ديبوتي زرنا داك الشيء تصوير زرنا كان داك الشيء تصوير على البوفوار
مي في كاين 45 ناقص 46 ناقص 70 لي ديبيتي دونك زرات كان القيمه هي اللي كان البوفوار دونك النظره مشي ضرورت لي زيليكسيون لو جور où il y aura des élections propres, des élections démocratiques, عند تيفرانين فاننت تيفرانين تكدود دينا ديفان ذا شيك سوا الفلان شيك سوا الفلان شيك سوا كذا الفلان شيك سوا كذا الفلان مي ردوا ما راه زروض قايد صالح باغ اكزومبل قايد صالح ينايد اوكي بور اون كونفيرونس ناسيونال اذا دينا ذاكي ممكن برولونجين شويه سكواسيس ديال السعيد ما تعاون نظن برولونجين انا سيد داكور بوركوا prolonger le mandat de Bouteflika. Égal. Pourquoi l'Algérie est en crise. Mais une faillite financière. Mais une crise économique. Et je m'attends à dire les prix une crise sociale. Les syndicats s'ouvrent à une grève générale. Les syndicats de l'éducation. Une crise, l'éducation est en crise. L'éducation est en crise. Même le système éducatif, il a cadré de l'essence, la société, une crise financière, économique, sociale, une crise politique, une crise morale. Une crise morale. Dégrader la société algérienne ou donc, face à tout ça, la prolongation, le prolongement du mandat de Bouteflika. Il est malade. La seule chose qu'ils veulent, c'est permettre à Mas Bouteflika de mourir sur le trône. Sitôt de mourir en tant que président de la République. Est-ce que c'est sérieux un État pareil? Est-ce que nous ne sommes pas par hasard dans une république bananière? Est-ce que nous ne sommes pas... Alors, il y a un parti politique qui regarde la Constitution, ou le pouvoir regarde la Constitution. Donc aujourd'hui, il y a des journalistes pour avoir justement osé نند des vérités. تمتثل ديال الحبس. تمتثل ديال الحبس. هو دفنا عدلان الملاح. J'espère que تمتثل parce que c'est une autre catastrophe. Donc tout ça, est-ce que c'est sérieux une proposition pareille? Est-ce que c'est sérieux? Moi j'aurais aimé que Mokhora Diroh ait une autre proposition. C'est de réunir, c'est de reconstruire l'État, c'est de reconstruire la démocratie à partir du peuple, c'est de reconstruire une forme de consensus national autour des valeurs de novembre, autour du congrès de la Soumam, autour de la République algérienne, et non pas autour du clan qui est au pouvoir actuellement. C'est un vrai homme politique. C'est un vrai homme politique. Toutes ces valeurs-là, voilà une rencontre de l'opposition avec la société civile, avec le peuple, autour des valeurs de novembre. Nous voulons justement, à chaque fois, réinventer le politique de Mourtena. بس اوسط جوستومون لا ماجوريتي يعني الاكثريه تقول قد يخدمنا كاين مبادرات كاين زينيسياتيف كاين سن تروحون ترى جوستومون يوجدوا الشعب تروحون انت الدوله الحكم اما يساعد بوتفليقه اما يقايد صالح اما ارملمي ارا فهمني يعني وي خدمت تسرتي في مورثن الجزائر ولكن لا بون غوفرنونس كاين دينا جوستومون دون عرفت نحمر شا كيما هو يون سي كدكسي الشعب دكسو كوكيدو ذاك كل المشكله مراثا ذاكينيا ما تبغيض سنين سعان من القار اون اريير بونسي ناغ اون ايدي بريكونسي روحا يبنان فيوت ليبوتيز افسين ام مكسقار حمروش بورتون لا لتر نينس اكيد هناك مثلا حسن لوصيف ساعه لا بروفوندور ساعه دو لا بيرسبكتيف لا معنى ساعه ما ولاش يعني يا با سي با ديسكوتابل واش تكينيا لا معنى كي دنيا ولاش اكذود ولا حديث ولا حديث لا بارتيسيباسيون يغاب اما كني يغاب ذا الصح ماشي عند نتا راه يغال والغرس كنقالو المقترحات تاع كيف المقري كيف يعني سورتو لو لونغاج يعني لو لونغاج تبدا شي واحد دقيقه ناس كاينو بعد نروح الوالدين لو لونغاج ماشي كيف وكاين لونغاج التجاره يعني ديجا كومونسي الصفقه كي تمنزوت
جوستومون الصفقه اللي قد نغال غرس اوسط ذنوي غير ذنويه وذنويه باسكو الصفقه اللي قاعدين نسين ديجا اسم كلمه الصفقه ديجا يلاق في الحق يعني وين يسعان يفكا القيمه يفكا غزال السياسه يفكا غزال يثمور يثفرات ودي هضرك في الصفقه ça n'existe pas الصفقه يا كينيا يقولون بلا ما تسقسط منو ديجا غيان كو لو برانسيب اي بورتون تاع الجهه النظاميه تغني تصبح تمدي التوافق الاتفاق التوافق وزميرا جوستومون التوافق ني الى قدرني كي ديون المصطلح النظامي يسجنن اطاس الشعب يستغلط بزاف العباد التوافق مره مدن تحبين ما مره لا معنى التوافق هذه لي قد تنافس الافكار قد تنافس الاقتراحات إمارات يلي التنافس انت يبغى دائما يستعمل كلمه الصراع لا نحب الصراعات نحب التوافق نعم ولازم نكونوا نتحب الصراعات نتحب التوافق لا معنى التوافق على ديالين المشاوره على ديالين يعني المفاوضه الهضره إمارات يلي ان ديالوج c'est une confrontation d'idées لا كونفرونتاسيون ديدي انت كباري هذه في كذا شو الافكار الناس هذه في ياسرتي الناس هذه في انا مغول الانسان كيف تولي الامور ويظني ندفك نسن ومن بعد نوض ان سانتاز من البضاي سانتاز سي بون لا مولاش تينا الا فيذوذ اي اختار تينا فارد نوغال يون الكلمه ذلك تسد كثبره ساكنيه اسهم انك ارتفعت اسهمها مؤخرا يون ان سيناريو نوغال الاسهم ساعه الممدى شد الاسهم تلتي لا بورس البورصه البورس il y a des actions attirer la valeur l'action تصب en fonction des facteurs géopolitiques politiques يتم خدمنا مارشي كيس مارشوندين او ديتريمون دو بوبل الشعب يعني بوكيدو يعني سي ان مارشونداج يعني للديل السوق يعني أدت الديمقراطية ذاكينية أدت وجود ذاكينية أدت المؤسسات ذاكينية أدت الدستور ذاكينية أثن فكا يعني مقرم لا يعني يبغى يوث النصيحة صغيرة بور اون فوا هذه موقل إيمانيس قلمريق هذه موقل إيمانيس يعني قلمريق هذه سيدي سينيا مقرم هذه خاطب إيمانيس سي بسيكولوجيكمون إفيكاس سينيا نال الشيطان نال الشيطان أثن تكشمض الناس كل ما يرنوا كل ما عماد يتعاود يعني من يكشمل ثنخارط ذا شو النصيحه تسكن الناس اسين بوش با المنش قاعد يعني ثمرات نقدر نشبع يعني ثلاث وحدي غوتزيفن اكيد نشفد كل ما يتبوجي جيستيكول كل ما ينخر اكثر نتا غور شهرين ينادنا المبادره يا كينيا لا ما كان حتى اعاز من اي واحد كي صغور غير دوسا يبان باللي شحال اللقاءات يملا شحال دي برده ماشي يوتيك يوث كان يهضر لا نتصي هضره قالت بيان سور اذا كتب بوسكين كيمدير شحال دي بردان انت تسدو هكا هي فين شتكيني حسين اكذوذ ما الا يعني نبغى ثمورث ادوغال اروفريد يصحان ونتغلايا لا يدريثني زقلي مثلا عرب السيناريو باسكو سكينو قات كينيا سي ما سبيسياليتي ليكونومي خدمه الموند 2 موند دكتوراه لا خدمت ليكونومي الجيريان اقلا نعاش لا بلونشا بيي ذا شو المعنى لا بلونشا بيي ام تشكي بنادم يعني يهلك انت بايا ديري دوره يعني ما راه يصفى هذه يخدم برونزاج باش هذه فرانتنا الهلاك بلي ثاني ثوره غني يديسفيني الهلاك اقلا كيني ذلك سلا بلونشا بيا كيني اون اي ان تران دينوندي ليكونومي دو بيي متهضر غير ما في لي بري لانفلاسيون ا 3 شيفر اكسنيتيود والسنه عدان مثلا بونواري ذلك يقول بنادم بلي أن الحق ما قال الصح أدنى في مالنا avec une inflation بالك 4 5 chiffres
Et là, ce sera la catastrophe. انسالتي النار هي أكذوذ ما نبغى تفاق ثمورت كل حصريه كينيا الى قص الفكاوه الفكاوه نروح وي ثاني مير نروح حسن الوصيف حسن الوصيف دي ثفراتاكي جوستومون المقري يهضر في لي اسلاميستي هي اتصيد لنا اماكن يعني دغول ايمي عمر غول من بعد نتا غادي يفكاد اون بروبوزيسيون نظام ينادي لقى نقيم كان كاكي تزرد مشي عجبسن الحال مقري هنا لو روبور لا بريزيدونسيال هنا aurait pu contribuer à mettre fin à l'ère de bouteflikisme هنا سيس نيتي هنا كي كان ما تشولاش شي طحن البارازيت يديلان سيغور لي زونسيان دو دي ار اس تصيد لنا اماكن يعندو يحيى اكوز لي اسلاميست تاع عمر غول بقى كانت راه شي كذب على الفكاهه خاطر ثبر ساكين فلات مسلا ذاك هاد شي دينا دي ليميسيون هكا افكار خدمن دي الفيسبوك انسان بلدي ودفكين ولا شطرات في دفكين دونك quelle où est la crédibilité de cette initiative sauf que كل ساعه ثبرات تساس ذاتي نو مي ضرير مي لا ديفيني فوالا où est la crédibilité de cette initiative اني ذات تيوا فين قد الناس قليل نكوني ثورة استاذ سيمسلين النظام حسن الوصيف ذا غنشي الجهه النظام جوستومون عطيك صحه يمد الدار ذا ولاكي اشتاقي زمرا ديني بلي ماشي نسيت يهضرون دويض يهضرون سفيرس هذا ولا شك السكس ما لا ويض يهضرون ولا شك السكس هذا خاطر ثورة يبض جاوان حوسنا كما انفرن الحب ذو كرفه انشتاقيك مقرياك وكذا النظام لي كونج لوبوزيسيون بيريفيريك لوبوزيسيون اورغانيك وكذا ذاك الرفع لي رونكونتر مسناك ذاك الرفع خاطر ça s'articule autour du simulacre de la présidentielle qui vise à faire gagner du temps au régime هكا ومن بعد ذا شو اللي حبوا ثورة غورنا دون توت سي سورتي لين يدير تمثال يفيد يمثل يحمروش يثبراتيز ذا شو الدولار ذا شو لارمي ذا شو لا غوفرنونس ذا شو لا فولونتي ناسيونال ذا شو لا سوفرينتي ومن بعد Ernest مسألة النظام la nécessité de définir politiquement le système de l'exercice du pouvoir en Algérie. Or, cette nécessité-là, cette définition, elle ne peut se faire que par la voie d'un seul texte, c'est le texte fondamental, c'est la Constitution. La Constitution, c'est-à-dire, la Constitution, parce que cette Constitution-là n'est pas légitime et n'a pas le pouvoir de définir le système de l'exercice du pouvoir en Algérie. Et or, dans cette situation, il y a un régime constitué de sa base sociale, de son personnel, de ses décideurs, une base sociale articulée notamment autour d'une construction mytho-idéologique, pour ne pas dire une supercherie politique, qui est la famille révolutionnaire, et dans des espaces justement qui ont permis de fonder des rapports pathologiques entre notamment l'ancien colonisateur et un régime porteur du syndrome du colonisé. Donc, le régime acquis, il évolue au sein de ce système qui reste illégitime et politiquement indéfini. Donc, le régime lui-même est politiquement non identifié. Okay. Donc, ce sont toutes ces questions-là qu'il faudrait aborder à l'ouverture réelle de débat au sein des espaces débat au sein de la société. ما شويه نخدم une déclaration سميها ان لا تجمد سي الحسين الفلاسيه فربي باللي il faut commencer par penser تجمع في التدارس en tant qu'espace citoyen تروح من بعد pour vers des congrès communaux ومن بعد des congrès de wilaya ومن بعد vers un congrès de réhabilitation de la légitimité populaire un 20 août et dans ce processus-là, justement, ça va permettre de réinventer la notion de légitimité populaire, de réinventer aussi la dimension étatique du combat démocratique, et puis d'engager
un rapport de force entre la légitimité populaire et la légalité du pouvoir. Et dans ce rapport de force-là, dans ce contexte-là, le rôle d'un homme politique comme Hamrouche, d'un acteur comme Hamrouche ou d'autres acteurs encore, il sera très important. هكا شورا ادو على غير ماذا يعني دادك وكان سيون ووال ينايش وناس اكن دينا ذا حمروشاكي ينايش ليطا سي دي ماناسيون يعني سيدنا كان سيمسنيني وليطا سي دي ماناسيون دو بوبل اي بوي سي la concrétisation d'un consensus national. Mais le consensus national, il ne peut pas avoir lieu sans des institutions représentatives et légitimes. هكا donc c'est tout ça. Il faut qu'il y ait un travail au sein de la société. Tout le monde dit Hamrouche, il s'adresse pas au peuple. Je pense que la lettre de Hamrouche n'a pas de destinataire. Elle est publique. Donc, elle est à la portée de toutes les personnes qui peuvent la lire. على كل حال كنشكر كيفاش عرب عزية كيفاش نور الدين في لي كونتريبيسيون اللي كينزل. On peut saisir la lettre le contenu et engager des débats autour des questions qu'il a abordées, la soumettre à une critique instructive et constructive. Et il y a des acteurs au sein de la société, docteur Nusah, qui ont la profondeur intellectuelle et la hauteur politique de mener ces débats au sein de la société. Les télévisions, donc, قيم يذنا اختلاط ولا غوريش مس عزي ادنوغال شطوح جوستومون المقري على زينيسياتيف جينيس شو كان مقري مراديني ما كانش الى الخلاف جير العسكر ياخذ لا بريزيدونس باسكو العسكر زعما بغان بعد لا بريزيدونس الناس دي ساولن دي كيماس اسكو ثم نض يعني صح الى الفرق كراسل نثني فغانا كو يكمل السيستم كي نثني عنا نثني شقان ماشي ذاك دود سي كتكمل هكاكي لو ريجيم يقيم بربي اغفل بوكي دوار قبل يعني جوست ان تي بوين فين ديالنا الحسن باسكو سي تري امبورطون حسن الا قد نغالي صار مسالته كي نحمروش خاطر الفنين تهدوت الفدين تكدوت اما كذا دينا يفدوت سي لا سيلول دو باز ما نفغا ريالمون نفنو تكدوت كني ذاك الحال دون ليسبري دو كونغري دو لا سومام اما كذا دينا نزمر نخدم ان كونغري دو لا سومام بوليتيك بيس اما كذا دي سوجي سي توت ان بلون داك ديفكات الصحه سي دي جو يعني دي انتيليكتوال كي ريفليشيس ا سا اي بارمي او جوستومون حسن جو سالو خاطر ماشي حسن تا سعيد تصدر ذاكي طهار التصيده قلان جمدو كان justement السلسله السلام dans le Coran devenu تكدوت à partir de la base تكدوت à partir de sa cellule naturelle et la cellule c'est دارت نغتا جماعات يوكل سي لو بوبل خاطر حسن c'est quelqu'un qui milite justement pour le combat populaire pour la réhabilitation وكاين ديوغ الوالي وكذود اولي فوالا لا سيتويانتي مي ويكي جوستومون يعني حكمنا كي وكاين ديوغ الوالي وكذود سي بور سا مرات داوين مقري مرات داوين يحيى مرات داوين فلان بوكا ناس كان اغفل نسن اي ناس جماعتنا نور الدين مي داك دينا لا بلونش ابيي مي داك دينا لانفلاسيون ا 3 شيفر ا 4 شيفر تو على 5 شيفر سي اون كاتاستروف دونك مي دهدوك في الانفلاسيون فياكي دونك ويكي اغفل نسن ماشي تمعيش بوكدود ماشي تكدود او سان دو لا سوسيتي ماشي لا سيتويانتي الجيريان خاطر لو سيتويان الجيريان il a Kasbasaki doit exercer d'une manière souveraine d'une manière démocratique d'une manière libre sa citoyenneté ماشي كان كذا والو ماشي كان كذا ونمد بالفوت مي اغفل نسنويكي سي دو سوفي لو سيستيم سي دو بيرميتر انكور اون سيرتين بيرينيتي انا غادي يكمل لو سيستيم بوري اذا غيصورنا هذه الحاله هاكي دونك اساكي ميم ما تشجعنا كدي دي زرغاره بغي غتعاود غير فراس ناس بن بلام الله يرحم ربي مو غير تعاودها شطحت الحمامات كيك شوز كوم سا جو ني ماري با روبروندر سا مي هذاك يديني فوالا دي جون كوم سا السال تشجع ما راه تشجعنا مرغول ايوا كنا داغديني بليك لا كونفيرونس ناسيونال الكونسنسوس يكو سميتي دي لنا ويلي دي اقلاقاتي دينين كسوا لو اف اف اس كسوا يتحمد الله يرحمه ils l'ont pas écouté وسلينا راه
لو كونسنسوس ناسيونال ماشي الميدا ساكي ديفا ماشي لا عمر غولي تيدي سين الفان ماشي لا عمر غولي تيدي سين الفان مازافرون 1 مازافرون 2 ماشي ولا حدا عمر غول دينا ولا حدا عمر غول دينا دونك ساكي ويكي الكلي اذا كفغانا ثفغن et la constitution اذا كفغانا ثفغن la légalité parce que la légitimité ولا حديث il n'y a aucune institution légitime de Mortena. Aucune institution légitime. Donc, vraiment, non seulement ils ne sont pas légitimes, vraiment, France, c'est la légalité constitutionnelle. La France, c'est le canon de mort, des choses, et des dire donc, de la militaire, c'est clair. Mais de l'حكم vraiment ان يدرج والشعب والسكانه non seulement السكانه القمه من طلنت ياكني ما بغانا نبدل الشعب سي اوتر شوز سي اوتر شوز معنا دونك الساكي ويكي الكلي يدي تغنين روبور دي زيليكسيون يدي تغنين شونجمون دا ريفيزيون دا كونستيتيسيون يدي تغنين ادي روح رقايت صلاحات يدي شاور فاش سي تا ميليتان خاطري تو لما الا تستعرفض باللي كتقايت صلاحيت تحكم انت مرتي ناقتيد inutile publiquement. Il faut avoir le courage de le dire. Il faut avoir le courage de le dire. Il est qui? Un conseiller. Donc il faut reconnaître le Tchèque dans ce cas-là. Il faut le dire publiquement. Il faut le dire publiquement. Sinon, il y a des institutions qu'il faut respecter. تروح على البريزيدونس تروح على البريزيدونس انت يروح على البريزيدونس شاك فوا بوتفليقه ديزيني ونختار ديزيني اجماس سينو مس اوسط جوستومون نقريب انفك تدويل تاقي اي جدود جوستومون ساقي ندث يمكن قد نستعرف ما محله من الاعراب يعني جوستومون الشعب الجزائري ساقي ايمي اما ذي بارتي ناقي ويقوم يسمى حسن الوصيف لوبوزيسيون اورغانيك واش اللي انا راديش اما ذا فو غادي شحال هي 66 واش اللي عراديكس انت ساقي امشي عندك دي فوا ايمانيس ماذا نغال داغن سي شافرن بيان سور من بغى يذود انا نروح للاستاد نروح للبلوغين نروح على قارن الشرقه جياسكان الحراش فوالا دينا ولا وجدود انسل كان نحس دا شو تقارن اما يتغنينا كنيا اذا غندير البحر وسي وقال تجان تمور داني كيدوينا فيزيكمون داني فيزيك تجان تمور تدوي كذا جدود كرا اكيد النير ثاني رجولن ويدك تسبيل العمر ماشي تال ولا رجولن ويقال تسبيل العمر كي تروحون فلوكين باش الافغان كثمورت مالوروزمون نعلم باللي ils ont plus de chances de mourir que de traverser la Méditerranée نعلموا واش تكينا ويا اتيه كيس نقار جليستاد لا تشنون لا تغنين لا سفور دايني كلان عبوض نسن يعني كلان نقول نسن يعني ترحنا كويتي تشورنا كويتي يفيد ان بو لور كور ويظنين مالوروزمون سوا شتكيني في الهضره باسكو تسقصد مثلا عرف وديك جاوب على سقسيني في السقسه ذاك النيا اسكو يا ان ديفيرونس دو صح entre le pouvoir l'armée de la présidence لا لازم كني فغون ويكيني يعني هذا يعني هذا صفورن يعني هذا صفورن هذا غطين يعني البوفوار نار بالبوفوار المحللين حللن تسننت يا بليزيور تاز يا دي ترافو لا نودي انا ما كان لارمي والفغانا هذا يكمل بوتفليقه نسيت ونحصيارات ريالمون من نعلم باللي يا لو ديل غيرسن ماشي غير حماس ناغ حمسه كينيا لو ديل لا توجور يعني قاسنا كي نقولها 20 سنه كاين ثين نقولها كاين كوس في دوسال بوتفليقه الوساكينيا لو ديل ايغالاس نتا لارمي ايميديوسا لا 3 فورس لارمي اما نهضر بوات كلير حسين اكما باسكو لان كي تحبينا تصداد هنا كنلقى دون لي زو تروبل في الماء العكر كاينه هضره في ذاك لان في قرايه لي انستيتيسيون كاينه سينون لي انستيتيسيون كاينه كنا كل سعد العسكر نحب ثمورتنا نحب العسكرنا نحب الجيشنا نحب رئاسنا مي اما نهضر الحلال انا نهضر هذا شو تواخذ ام كيف لا الحاله نعلم باللي ايميديوسا نتا لا ثلاثه لي فورس لارمي ثلا المينيستير دو لا ديفونس يلا ليتا ماجور ثلا الدي ار اس ثلاثه لي فورس لارمي فانت كل يوم القوانين ناس كل يوم سينس الى العماري قاعدين النعجه ليتا ماجور يسعى غواليس كي
qui fait le contrepoids. القايد صلاح يقول لنا مثال لا ديفونس يمرني ذا كيت يلا ذا كيت ديالاس توفيق يسعى البوانينس نتا لا بريزيدونس بعد لا بريزيدونس اكيد نهضروا في لارمي لا لا بريزيدونس نتا ميديوسا سي امبوزي مارا ويكينيا يتكسي نيو يساد افيك ان بلات يكسي يوان يكومونسي تقول من زول عماري اون دو بوشي دو بان سوف كو مسيو وصلت جوستومون وثني كي سرا وكنا دي سقم ثمور تكنا تري توذوذ يكشفني وكنا نتا يقيم ديال الحكومه في اكيد اني غا الحسين نغتي بصافي واحد الشهوريا لا اكثر قريبه سكواسايا لو كنت مثلا سليم من ميلان ذاكينا ربعنا نغتي ميلا كان الحاجه في الحقيقه يخدم من زمان نشكر في الناس مي مالوزمون يخدم يتي روحيس وتخدم سي كي لا كاسي لو بوفوار بوليتيك il a cassé le pouvoir politique et le pouvoir surtout de décision or les institutions il a يسعد ديراس من قبل انت il a décidé كلش انت يكسس le pouvoir نيا mais malheureusement il مسكس le pouvoir نيا ماشي باش يدير les institutions ماشي باش يدير الوجود باش يوين نتا ثورة غير هي الوقت كي قلنا لك نعلم le quatrième mandat l'état major il était pour le DRS il était contre DRS ولا شيث l'état-major qu'est-ce qu'il a positionné ou ça l'arrange pas c'est pas qu'il est pas pour Bouteflika c'est بغينا ندوي ويضر يقيم من 10 سنين اتكمل مس حسن الوصيف جات من بضع ثقران تدويل تاقي واش كان اسقسي وانقارو ايشافار النساقي اندثن جوستومون بارابور اكسو نظرنا كاكي ذا غلنا تصيد قارنا ما كان اسكو اكدو ذا ساقي هذا رجو كان شادينا استقبالي ابوني ابوا شبحان لا فيمي بلونش نا الى قهات هذه الشمار في غاد نساد يخدم الحاجه فلان زرار ميدان وغاداكا كي la représentativité politique des différentes organisations politiques كل يوم اللي يتناغ على حسب تزمرتيس je ne vais pas يعني faire le procès des partis politiques سي الجهه النظام مد مستاير في قدود يبان كان ولا ذيك قدود اللي يتناغ على حسب تزمرتيس بان نهضر في قدود اعطيهم الصحه يعني دازينا رابك مس نور الدين يدي مسنين في مسنين نسن يقدود يتنا كان يوم يزمر هنا تولي ما كدينا مس يعني زينا راز les enseignants de l'éducation afin la grève et puis il y a aussi d'autres syndicats qui sont en mouvement et puis il y a des constructions syndicales autonomes qui ont vu le jour. كل يوم يتنا la تزمرتي سير annoncer la société la تولي ما كل les élans de solidarité يقلان ذي ثوذرين ذي ثمذينين face à ça il y a un laxisme criminel. بصح حسن الساقي يزمر الحال حسن يزمر الحال الساقي يزمر الحال 25 دونك الخميس النظام مسعد عزيز بوتفليقه ادي سيول دونك الكوري الكتروني ولكن هذين تيدي ما يساولد دونك تصيد قارنا تيدي العهده الخامسه اسكو كدو ذاكي مازال هذه الصفار كان هذه قيمه كذا رجال ذي مث هذه رجال ذي روح لا قاضي يخمم الحاجه. Nous devons sortir de ce simulacre. Et nous devons travailler au sein de la société pour l'organisation d'échéances populaires autonomes. Des ناس قال نبدو 6 جمعة نروح le 20 août un 20 août كيف اليوم زلاقين pour nous réapproprier les dates de l'histoire et réinvestir les lieux de mémoire pour un congrès de la Soumam de la métamorphose démocratique. D'achouan, en matière il a carrément suivi le Hadj, Inès Edgar Morin, à force de sacrifier l'essentiel à l'urgence, on oublie l'essentiel de l'urgence. Enfin, moi. Oui. Donc, il a pas justement, Hassan, l'essentiel de l'urgence à Sagui. Eh bien, l'essentiel de l'urgence, c'est de réhabiliter le politique. Réhabiliter le politique et la politique en réhabilitant la pensée politique, justement. Et au sein de la pensée politique, réhabiliter la perspective historique. تنميرثي حسن الوصيف يعطيك الصحة حميد الذي يذناغ تنميرثي مس عرفة عزي تنميرثي مس نور الدين أوسط سي بون تفضل ندور نديرو واخيلا
سي بون سي جوست باللي اين كاي كل راه تفغن لاجيتاسيون كانت تخدمنا كاكي لو بوت ماشي تشوهدوث ماشي د لا ديمقراسي ماشي ديال الجزائر وكنا غادي لهون فين نخدم باش كنا دي كمل الحكومه نبوت في ليقار سي تو فالميرث داني مول حسين عليك اظن نتفاق بوزيتيف كومام وكيما يسمى كانت مثلا مقريه الشوشره المشوشين كادينا سي بوزيتيف الحمد لله دونك لي بلان اوروزمون لان لو بلان يتواخدم اون كاتيميني يخدم طون كونكلاف لابوراتوار ولي الحاله يعني الدوان سني بوينا كنيك لابوراتوار نسن اثنا سي لي بيريمي والحاله لي فورس نيا فشلن اين تاكل بلان يكينيا ثاني ميرث نسن ثاني ميرث هي كنا دناني نلقاو لنا العهد نتقفتي كفا الى قلم انمي عقال الى قلم مقال اللي نقول لنا دني ذا شو قلاني وكنت مورثنا ادفع او كنت قويت لا ثاني ميرث من تقيم ميدنا غير ان شاء الله